السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھے، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ اڄ ڄلدے پئے ہیں کالج، سردیں دے بعد کالج پہلا ݙینہہ ہے۔ سردی چیک کرو، ایݙے ݙیکھو۔ ابا وے دھاڑ وے تھی، جامپور ونڄݨے۔ باقاعدہ جیڑھے دوست آئے کھڑے انہاں کوں ملاقات کریندے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے چیک کرو کاشف۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او فرسٹ کلاس، توں ݙے اپݨا، ٹھیک ہے، پھر ٹھیک۔ سردی دا حال ہے؟ سردی دا حال نہ پچھ، صحیح رہا ہے، ایسا کہنا۔ سردی ٻہوں ہے۔ کیویں لڳے؟ پہلے چھٹیاں ہن، چس ہئی نا؟ چھٹیاں چس آتی ہے، لیکن استاد رات میسج کیتے ہیں، اڄ کالج ہے۔ ابا، والا کیویں تھیا؟ تیرے نال کیا تھیا وے؟ میں ستا کن رہا ساری۔ میرے نال ایہو تھیا، ہݨ ڄلوں۔ ڄلدے پیوں خدا۔ ٹھیک ہے، ڄلو۔ چیک کرو ویور سردی، آہا، چس آندی پئی، کشیا کو ݙسدی وی کائنی پئی۔ کیا کروں، حالات جو ہن۔ کائنا اعجاز نا، کائنا کاشف۔ جیا، جیا، دا۔ ڄلدے پیوں، سفر وچ کجھ چیک کریں۔ سردی چیک کرو، کشے ݙسدی پئی ہے کاشف تیکوں؟ کشے کنا دا۔ ابا وے دھاڑ، اڄ ویور حالات خراب ہن، کائنا؟ حالات خراب ہن، کشے لائٹ مار ڳئی۔ میکوں حکومت وزیر اعظم تلے انکلو ریکویسٹ ہے کہ کالج سکول ولا بند کیتا ونڄے، کائنا؟ جی ہاں۔ کائنا وے؟ پکی ڳالھ کرا۔ ادا اے جیڑھی سردی ہے نا، قسم ہے میکوں ہتھ اچ سردی لڳی ٻیٹھی، تساں منیسو تیکوں ہے۔ میں کوں پچھ ہی نہ توں۔ اے میرے ہتھ ݙیکھو کیویں تھی ڳن، ابا، او، اڄ نسے بچدے وے سردی وچ۔ اے ݙیکھو، آہا، چس آندی پئی وے، چس، چس، ایویں آکھ فورٹ منرو ڳئے ٻیٹھوں، فورٹ منرو، آہا۔ ویور، 1 کلومیٹر سفر دے بعد ہݨ واری میݙی ہے موٹر سائیکل چلاوݨ دی۔ کاشف، ایں نہ کر بھرا۔ نہ، نہ، چلا لے، ٹھیک۔ اعجاز، توں چلاوے۔ نہ، تاں میں رل ڳیوں، ہݨ چلاؤں ٻیا کیا کروں؟ اڳوں دھندلا ہوسی نا۔ تے چلیندے ہیں موٹر سائیکل۔ تے ولا میکوں دستانے تے ݙے لہا۔ دستانے بتائے، اگر کوئی نہ ظلم بھائی، تے لا ݙے میکوں۔ چلو ٹھیک ہے، موٹر سائیکل دی حالت ݙیکھو، کیویں سناں تھیا کھڑے وے۔ اے ݙیکھو۔ اڄ پالا ہے، ٻہوں پالا ہے۔ کیویں پالا ہے؟ ٻہوں پالا ہے، 50 کلو پالا ہے۔ آیا۔ 100 کلو ہے۔ آئے، 100 کلو۔ یار، میں دستانے پا کے ہݨ میݙی واری ہے چلاوݨ۔ ٻہو استاد۔ کاشف خان ٻہہ تاں۔ میں ٻہݨ۔ ہاں بھائی، توں ہݨ سفر ہے۔ اچھا ویور، سردی ہے، تساں ݙیہدے پئے ہو موٹر سائیکل چلائی میں ٻیٹھا، باقی ٻیٹھا میں کمبدا ہاں، پچھوں دے کیویں ڈش ٻدھی ٻیٹھے جوان سر، کائنا؟ نوکری سردی لڳی ٻیٹھی ہے، کائنا؟ اے ادا تو سویرے سویرے او بندہ ویندا پئے جیڑھا کاروبار اے چیک کر سڳدے ہو، ٹھیک ہے نا؟ ایکوں چیک کرو، اے اپݨے کاروبار تے ویندا پئے، اساں کالج ویندے پئے۔ اے سفر چیک کرو بقایا۔ اے ݙیکھو۔ ٹھیک ہے، چھوڑے، چھوڑے تو۔ ہاں، بقایا ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اور جامپور بائی پاس آوݨ والا ہے، اوندے بعد اعجاز دی واری ہے، ویڈیو سری کٹ وے۔ توں چلیسیں کائنا؟ یا سر۔ ٹھیک ہے۔ اے چلاوݨے۔ ہاں، اڳوں ویور اساں بائی پاس جامپور تے پہنچ چکے۔ اے چیک کرو، آہا، کتنا سردی ہے، چس آ ڳئی اڄ تاں۔ اے ݙیکھو۔ باقی اعجاز خان دی واری ہے، چلیندا پئے اعجاز خان۔ اے ݙیکھو، دستانے پہنا پئے، اعجاز خان چلیندا پئے۔ توں، تیکوں کیویں محسوس تھیندا پئے؟ میں آکھیا، زندگی وچ پہلی دفعہ اعجاز چلیندا پئے، کو پتہ لڳیا۔ اڄ میں کدی ٹھوکا نہ جول میں۔ پہلا دفعہ چلیندا پئی کائنا؟ جنہاں کالج آیا۔ کیڑے چلیندا پیا، اوویں چلیندے اوویں تے چلیندا رہندے، لیکن اڄ تیکوں پتہ لڳسی کہ کیویں، کیا سسٹم ہوندا ہے۔ ہاں، چس چا، اے ݙیکھو بھئی ویور، لائنے نال جیویں آندے پئن، اے، آہا، سلام دعا سارے کر رہے سو، کائنا؟ بقایا چس چی کائنا؟ کیا تیکوں کیا تھی ڳئے؟ خدا، سردی ہے۔ سردی دا نہ پچھ، حال ہے، ٹارچر کرو، ہاں۔ میں علیحدہ میرے بات کے حوالہ نکل گیا۔ یہ کیوں؟ پتہ ہے۔ ہاں، اوئے، میرے منہ وچ، اے ݙیکھو چیک کرو، آہا، اڄ تاں ایݙے، کݙے ڳئے ہن؟ اوئے سارے کٹھے آندے پئن۔ اے ݙیکھو۔ سارے کݙے ڳئے ہن یار؟ پتہ ہے، سارے کٹھے آندے پئن۔ چل چلاؤ، گودا چلاؤ۔ بھائی، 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 حاج صاحب۔ بس ٹھیک ہے ویور، ملدوں رستے دے وچ۔ روڈ ہی سنی تھی پئی، اتنا سردی ہے، باقی اعجاز خان چلائی ٻیٹھے موٹر سائیکل۔ ایندے کولوں پچھدے ہیں، کیویں لڳدا پئے موٹر سائیکل چلا تے بھیا؟ ٻہوں گندا لڳدا پئے تے سردی میں کھادی پئی ہے۔ آیا، ساکوں کائنی کھلدی کاشف، توں رہساں تا۔ ہݨ سردی مٹھی ہے کجھ۔ ہݨ مٹھی ہے کجھ۔ جہاز چلی ٻیٹھے۔ میکوں تاں ڈھیر لڳدی پئی ہے۔ میکوں ڈھیر لڳدی ہے، ساکوں مٹھی ہے، کیونکہ میں ادھ اچ ٻیٹھا تاں تیکوں کشے کا نہ سی۔ میں تھوڑی بڑی ہے، دل کا نا، جہاز لڳا۔ منہ دے تے بارش آندی پئی ہووے جی، پاݨی آندا پئے۔ لڳدا پئے، چیک کرو، آہا، چس صحیح ٻیٹھی ہے اڄ۔ بھائی جان، شاہ جمال کالونی دا شہر تے کیویں ݙیکھو، بند ہے، باقی ہوٹل شوٹل کھلے پن، ٻئی سب چیز بند ہے۔ چس صحیح ٻیٹھی ہے اڄ سردی دے وچ۔ فائنلی وار کالج اساں پہنچ چکے، سامݨے تہاکوں میں کالج دا سین چیک کرویندا، کالج پہنچ چکے ہیں، ٹھیک ہے۔ اے چیک کرو، جل پیا، جل پیا۔ اے سامݨے والا کوہیڑ پتہ نہیں لڳدا پیا، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے سامݨے ہے، اے سامݨے، اے ایہو، ایہو۔ فائنلی وار کالج دے وچ اساں داخل تھی چکے ہیں، لیکن اکثر دوستاں دے میݙے میسج آئے پن کہ کلاس فیل ہیندے کہ کالج کائنی کھلیا۔ بھائی جان، کالج آن تھی ڳئے اور کلاساں وی لڳدیاں پن اور پیریڈ وی، ٹھیک ہے نا؟ ہاں، بقایا ماحول چیک کروسو ویور تساں، ٹھیک ہے؟ تے میں اپݨی کلاس فیلنگ وانی۔ فائنلی وار اساں کالج وچ پہنچ چکے، میں کمرے وچ کھڑا ہاں، پہلا پیریڈ لڳدا پئے، پیریڈ پڑھدوں، اوندے بعد ملدے۔ اچھا ویور، ہک ݙو گھنٹے دے بعد ٻیا پیریڈ ہی لڳ ڳئے، اوندے بعد کیونکہ اڄ پہلا ݙینہہ اتنا زیادہ پیریڈ تے کائنی، چھٹیاں دے بعد تے میں کالج دی تھوڑی جہی لک چیک کروا گھناں۔ اے چیک کرو، تے گورنمنٹ کالج جامپور، اے ماحول ہے وے۔ اے کاریں دا شو روم ہے سامݨے والا سر، اے ٹھیک ہے۔ تے ولا ایݙے چیک کرو، اے سامݨے۔ اے کالج دا ماحول۔ اے تے تھوڑا یعنی اندر ٻئے سائیڈ تے زیادہ ہے، یعنی اتھاں ڈپارٹمنٹ ہی ہن، فزکس، انگلش، یعنی سارے جتنا سبجیکٹ ہن، سارے ڈپارٹمنٹ ہن پئے۔ چیک کرو، وی آئی پی ماحول ہے، ٹھیک ہے نا؟ اے اچھا ویور، مسجد وی ہے پئی ساݙے کالج دے اندر، تساں چیک کریسو، اے چیک کرو، اے ݙیکھو، اے مسجد اقصیٰ وی آئی پی، ٹھیک ہے نا؟ اے چیک کرو، اے کالج دا ماحول، ایݙے ڈپارٹمنٹ ہن، یعنی لیڈیز واسطے ایݙے ڈپارٹمنٹ ہن، ایݙے ساکوں نہیں ونڄݨا۔ ویور، اے ہے ساݙے کالج دا ہال، خواجہ ہال۔ کائنا؟ خواجہ ہال ہے؟ جی، خواجہ ہال ہے، خواجہ ہال۔ کیویں اڄ کالج اچ؟ کیویں سسٹم ہے؟ صحیح پڑھائی ہے؟ لیکن چس کائنی۔ اڄ یعنی زیادہ پیریڈ کائنی لڳا؟ ہاں، پہلا پیریڈ، ایہو پہلا ݙینہہ ہے نا؟ ٹھیک ہے، ڄلوں ہݨ۔ ہاں، ہݨ ڄلوں ہݨ۔ کالج دی تھی ڳئی چھٹی، اوندے بعد اساں سموسے کھادے سے اور سموسے کھا تے ہݨ ڄلدے پیوں، لیکن مکمل میں سین نہیں ݙکھایا کیونکہ ذرا پرسنل ہئی، ٹھیک ہے نا؟ ڄلدے پیوں ہݨ، کائنا؟ ݙسیں ہوئے۔ ویور، چھٹی تھی ڳئی کالج دی، لیکن ہک افسوسناک خبر میرے کن اچ ٻیٹھی ہے، کائنا؟ جا، جا۔ کائنا جا۔ جا، صحیح۔ او، اے ہے کہ جیڑھے سکول اساں سویرے کالج ڳیوں، اوجلے کیویں سردی کوہیڑ ہا۔ ٻہوں ہا، ٻہوں۔ ہݨ ذری کائنی، ساݙے نال پتہ کوئی دشمنی ہے، کوئی کیا ہے، کیا نہیں۔ تہاکوں میں اڳوں چیک کروا گھناں، ولا پچھے اڳوں دا جیڑھا نظام ہوسی نا، او چلیندوں، کائنا؟ فائنلی ویور، اساں ایویں ادھ گھنٹے دے بعد گھر پہنچ چکے ہیں۔ او اے ساݙے کالج دی وردی ہے، اعجاز چیک کروا ہے گھر میرو۔ اے وردی چیک کرو کالج دی، ٹھیک ہے نا؟ بقایا اور تیرے خالی۔ ہک منٹ، ہک منٹ، بس، بس۔ ہک منٹ۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ واہ۔ اکثر ݙینہہ کٹھے رہ ڳیا۔ کٹھے رہ ڳیا تو کیا حال ہے بس؟ توں ݙے حال۔ فٹ ہوں گا یار۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اتھائیں اینڈ کرنا ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔